اچھا، او شعر کیڑھا ہئی پہلا جیڑھا تہاݙا وائرل ہویا ہئی؟ او سائیں انجے بیٹھے ہاسے تے ترائے شعر آئن، ݙو آئن غربت تے۔ اچھا۔ او غربت آلے ہن، میں غربت نال حساب کتاب کیتا وے تیری وجہ توں بڑے نقصان ہوئن۔ اس آکھیا میری وجہ توں نقصان ہوئن تے وت ٹھیک ہے، فی امان اللہ۔ میں آکھیا مریں اڳے سڄݨ نہیں رہے، ہݨ توں وی ڄاویں۔ ونڄے میثم کیڑھے پاسے، انہاں سکھ لٹ لئے، تیں سنگ لٹ لئے، ݙیوے مینوں کوݨ دلاسے۔ کوݨ دلاسے؟ لوکاں سنگ دے لہا، توں آ ترس چا کر، ݙے ملک دے منہ نہ ہاسے، وئے غربت جیݙی توں تنگ آئی ہیں، اسی ایݙے ہی ماڑے ناسے۔ اوئے، جیݙی غربت توں تنگ آئی ہیں، اسی ایݙے ہی ماڑے ناسے۔ نہیں رہݨا نہیں، ونڄݨا ہی ونڄݨا۔ انہوں میں آکھیا، بھاویں غربت ہیں، پر راٹھ توں ہیں، آ میثم دے گھر ول آ۔ نہ تین کوئی شوق توں نال ٹریندا ہے، تے نہ مین کوئی آہدا ہے رل آ۔ رل آ اے، رل آ۔ ݙوہیں ہکو جیہاں، ہک لا ڳئے راندے۔ سٹ ملک نوں میں درمل آ، توڑے مردیاں تائیں تاں نال نبھا، اوراں ول آ، ول آ، ول آ۔ انہوں وت میں آکھیا بھئی میرے مرݨ تے غربت ترکڑی رہیں، کیونکہ جیلے غریب بندہ مردا نا تے اوندے لڳدے ڈھیر بݨ ویندے۔ میرے مرݨ تے غربت ترکڑی رہیں، متاں دنیا تین چا بلاوے۔ ہو سڳدا ہے کوئی میرا لڳدا بݨ کے تین میت توں آݨ اٹھاوے۔ ہائے، ہائے۔ توں آ وارث بݨے میں میثم دی، توڑے کجھ تاں جڳ شرماوے۔ جیں جیں میرا جیندیاں حال نہیں پچھیا، میری میت تے او نہ آوے۔ اے سائیاں تے وت ہک آئی وئی۔